البصراوي من النجف يتقدم اليكم. علاء البصراوي من النجف يتقدم اليكم اغنية سعد مجرش. انت معلم واحنا منك نتعلم، اسكت وانت موجود ما نرضى نتكلم، اسكت وانت موجود ما نتكلم، انت معلم واحنا منك نتعلم، اسكت وانت موجود ما نرضى نتكلم، انت معلم واحنا منك نتعلم، اسكت وانت موجود ما نرضى نتكلم. شلوني شلونكم؟ شلون صحتكم؟ ان شاء الله مرتاحين شباب. انتم تعجبتوني كلش بهاي المسابقة وعلي، عجبتوني والله. جميل. ايش فيك يا عمي؟ ايش فيك؟ لا ايش فيك؟ والله يعطيك شيء. عبود عمارة من البصرة، أغنية كاظم الساهر. عمي بربور.